خلال زيارتنا إلى واشنطن وفي حوار الاستراتيجي، أعلن الرئيس الأمريكي انسحاب القوات الأمريكية من العراق بصورة علنية. وبيان الحوار الاستراتيجي كان واضح بثلاث نقاط رئيسية: الانسحاب من جميع القواعد العسكرية العراقية، ومن ثم كمله الانتشار خارج العراق، معناتها خارج العراق انسحاب.